Salam alaikum wa rahmatullahi wa barakatuh. Dans cette vidéo, je vais expliquer quelques exercices dans des situations différentes. Alors, premier exercice, un placement de 10 000 dirhams effectué au taux de 15,5% du 14 mars au 30 mai 2020. Première question, calculer l'intérêt généré. Deuxième question, calculer la valeur acquise. ايه قبل ما تشوفوا لا كوريكسيون حاولوا تاخذوا ورقه وستيلو وتخدموا بوحدكم وتشوفوا فاش غادي تخطئوا ومن بعد عاد باش تكملوا الفيديو. الكوريكسيون قبل ما تبدا فيه غادي تحاول تاخذ واحد فلوريسون وتسينيالي اي معلومه عارفه غادي تفيدك في الكالكيل ولا في لا ريزوليسيون ديال ليكزارسيس. اول سؤال هو قال لك كالكولي لانتيغي جينيري. كيف ما كنعرفوا حنا لانتيغي جينيري شنو هما لي فاكتور اسونسيال اللي كنحتاجو فيها؟ كنحتاجو الكابيتال بلاسي، كنحتاجو لو طو دانتيغي، وكنحتاجو لا ديغي دو بلاسمون. سي زيرو معطينا اللي هو الكابيتال 10000 درهم، لو طو 15.5%. بقات لينا لا ديتيرميناسيون ديال لا ديغي. هنا فين كيوقع مشاكل بالنسبه للطلبه. دونك كيفاش غادي نحددها؟ عندي انايا المده من 14 مارس حتى ل 30 ماي 2020. اول حاجه كنمشي للشهر الاول مارس، شحال فيه من يوم؟ فيه 31. دونك كندير 31 ناقص 14 زائد 30 جوغ ديال افريل زائد 30 جوغ ديال ماي. في التوتال غتعطيني 77 جوغ. الوغ لا كيسيون نيميرو 1، l'intérêt généré est égal capital fois le taux fois le nombre de jours sur 360. عطاتنا كتساوي 331.527. Deuxième question, déterminer ou bien calculer la valeur acquise. La valeur acquise est égale la somme placée, c'est 0, plus l'intérêt généré, c'est-à-dire 10 000 dirhams plus 331,527 dirhams est égal 10,331,527 درهم. Nous avons l'exercice numéro 2. Calculer l'intérêt simple produit par chacun des placements suivants. يعني عندك 3 placements وفي كل placement خاصك تحسب l'intérêt généré. أول placement هو 40,000 درهم à 5% du 20 avril 2020 au 16 juillet 2020. Deuxième opération عندك 20,750 درهم à 9.5% du 10 أكتوبر 2018 و 10 فيفري 2019. Troisième opération اللي هي 5,786 درهم à 7.5% du 14 janvier 2020 au 31 mars 2020. حاولوا توقفوا الفيديو وخدموا هاد لي زوبيراسيون باش ما يبقاش عندكم اشكال في ليوتيليزاسيون ديال لي فورميل دانتيغي ولا ديال فالور اكيز. الوغ كتطبيق مباشر للعلاقه ديال لانتيري، بروميير اوبيراسيون عندنا سي زيرو فوا تي فوا نومبر دو جور سور 360. دونك 40,000 اللي هو لو مونطون دو كابيتال فوا 5% فوا 87 هي لا ديغي ما بين 20 افريل و 16 جويي 2020. تو ديفيزي بار 360 غتعطينا 483.33 درهم. هذه في السؤال الاول. في السؤال رقم 2 تطبيق مباشر ايضا عندنا 20,750 هي المونطون ديال الكابيتال فوا 9.5% لو طو دانتيغي فوا 123 جوغ على 360 كتساوي 673.51 درهم. اخر اوبيراسيون المونطون بلاس اللي هو 5,786 لوطو دو بلاسمون ولا لوطو دانتيغي اللي هو 7.5% فوا لا ديغي اللي هي 77 جوغ. تو ديفيزي بار 360 غتعطينا 92.82 درهم. دونك هذا هو التصحيح ديال ليكزارسيس 2. اكزارسيس 3 غادي نعطيه لكم وغادي تخدموه، والفيديو القادم غادي نطرقوا للشرح ديالو ولا غادي نخلي لكم الشرح في ديسكريبسيون. Exercice 3. Calculer le capital qui est placé à 12,5% pendant 72 jours et qui génère un intérêt de
4320 dirhams. Exercice ou bien opération numéro 2. Après quelle durée de placement le capital 8640 dirhams à 15,5% a-t-il produit comme intérêt 1240,8 dirhams? Et enfin, pour quel taux de placement le capital de 56 400 dirhams placé pendant 75 jours a-t-il produit comme intérêt 940 dirhams? Alors, l'opération رقم واحد l'inconnu هنايا هو لو كابيتال اللي حطينا باش جينيرينا هذيك لانتيغي. دوزيام اوبيراسيون l'inconnu هي لا ديغي دو بلاسمون المده اللي تحط فيها هذاك الكابيتال. وفي اخر اوبيراسيون l'inconnu هو لو طو دو بلاسمون ولا لو طو دانتيغي. Bon courage.